ورب إلهي بأم الله سبحانه وتعالى مر لبادنا وحن أمها تعلنينا بلوان تقر حجيس ورنتين قصو مرتقى دشتكنا آدي آدفو قيمها بضن وآد موضو رنتي إنان وهين شراء بيلو قبسته شر دولة قبطه ويبيهي وآدي آدو باحدوين أهو بضن يكو باحدي آد بان تقو مهد علنينا een qodobada meesha ka soo baxay ama aanu akhridan haddeen qodobada sheegi lahay waxaan oran lahayn shirkada kamada wana shirkii hore la qabsan jiray laakiin lahayn waxaan uma hadnaqay arintii wixii qalbiga ku jiray ee xaqayba ka hadashay oo aad iyo aad noo qanciyay oo aan ugu raacsanahay oo ku faraxsanahay وأنا دوقهم بليانا رنتي، and كل إيميل هذا شغوي ميت وحي سومالو ترى هذا، ما رغم ذلك ويانو واحد خبر غصنا يان، تاسين عرش ملها، لكن حل كات كده ما يسمى نادي أدوق فرح سنة هاي، إلهينا وحنا جبر يينا، إلهينا قلوبتي نجسوا تشريو، حمانتنا إذا كسارو، إبك ماشى لقوها يانا إله سبحانه وتعالى إذا كده قادو. إلهي نوحان ذي ويدينا تيه قادره إنا تسيرا شركات شكوا فقدين صومالي لينو لنا دو قرمتان أو أيضا إن شاء الله تعالى بيالك استواريباتي زنتهاي إلهي أيضا سبحانه وتعالى نصر هذا قدو أن كلي أنوحان رباسد حقوضب إن شاء الله تعالى إنا نوكو ذكره قدقو كوبات إنتا نوكو ذكرين ملا وحان كما مقليي oo dayashi ka ay ragu sheegayeen beesha ay ugu soo horeysay ana waxaan islaahayn cidii ugu soo horeysay ergada ayaad ahaydeen aan eraygaana markii lagu celcelinayo xogaya iyo gudoomiyuhu mu cadeeyno mu oran beesha sahayde uu iska aamuseen aan saluug baan aragnay taana waxaan jecelnahay inaan cadeeyno anaga ugu soo horeynay wax ka soo qayb gala bee emigraanta shirkan aan waayo de hadii lagu sheegana waa la iska amusabaal hadii lagu sheegay waa la sheegay yaana maxaa weena wax xataa bay noqotiraan ka dilaacina warka aan inta manan ka tago waxaan rabaa aan kolay waxaan u maleenaya mala wax kuma soo hal qaadan ninkooda ay ugu dambeeyay ba jiree anuu kelmad baan ka waranaya kelmadan ka waranayaana waxa weeye kolay shirkan la shiray waxa kaliftay xukuumadda midka la wadii doona ayda kalifi doonta xaqiiqadu waa ay ka weeye cadaalad darada iyo eexda iyo qaraabakiilka ka taagan xukuumadda talada haysa ayaa keentay in beelus ku noqdaan ayooda ka qashadaan aan waxayna u aqtay Soomaaliland maanta ama xukuumadda way aqtahay sidii ninkii odayga ahaa maama yar baa jirta waxaan in oday aad dhintay dabaasta wuxuu ka dhintay laba wiil wuxuu uga dhintayna sacyo wuxuu noqday buste dabaasta kii wanaaba ku yiri aabba wuu dhintay wuxuu ku dardaarmay bustahaas iyo saca bustahana habeenkii anigaas ka leh maalintiina adigaa leh sacana inta hore adigaa leh inta dambana anigaa leh yarkii dhexaya gaajaas kuu darsantay wuu khiyaameeyey dabadeed oo nin baa soo maray xikmado la wax garanaya wuxuu ku yiri waad bustaha markaad maalintii qoob u yiri sacana geesaha ka qara markuu lisqayo bustihii buu qoyay ninkii odaga ahaa dabadeed oo bustihii demuhuma kara habeenimadii baalkiiyo qoyo barka maxaad cabuurta waa maalinteeda maamulaya guur maxaa ka gala adiga saacibu dabcan maalo gaashu ka qara ahraatiba ku dhuftaa waxa war waashide magashideedu maalaan waan qaraacanayaa ila waan caygiye waxa leeyahay wallahi cid geesta qaraacda la waayay maay xukuumadda talada haysa wallahi la waayay maayo oo billahi la waayay maaye hadii aan caanaha la wada cabino gaashada laga wada bixino go'a busta aan la wada huwanin oo xal isugu noqonin annaguna idin ilaalin mayno idinkuna iska dhaqmeysaan cabi maysaan
حقيقتنا ونوع عوية وأنا كرة عتنا عشركا وحق صباحي وحنقول هذا فين يا كلمة أنكو صخو لا صين يا كيجا كلمة ناس وحوية أنا كل واحد نقول كغانم بيله جبوي جبوي وفر بدية سيدا ذوك وفر بدية بنو فر بدنا مريبان بانهاي موسى بانهاي تمال بانهاي الناس بانهاي وأما يجيب البحث سال كل قوت قانون هولا ترى وغيره ترى وحلا غيابا إن كرستي وحلا يرادان ترى نجوب بربرتان لكن واسكي ما دونتا أو إذا أنا قوي دكان قانا وحلا غيابا حتى هرهر نجوب ترى نو لم حيا لي تحوجا بيدك ترى لكن أنا قوي حلا غيابا فايدة بدل بتشيره وساعات تسيبان الأوبرا لكن مي كتشير دونتا إن شاء الله رجاله واحد كوا كيد أو كدهونيني حسبك وطني إن شاء الله تسوي بحلها سيف عمان ربنا لكن ولا داعي حسبك مركب واحد شجع يعني واحد كسوي كذا بيشة ما ديبان لحد قبل بواتقنا واحد نهاي بيشة قرة رنتي حكومة لا ترد هايسا حقوق هذا كوا اللي وطني بعتاقتين وحنا بيش عن هالقف وقش قايلين حكومتها هالقف حتى بر ولك مريين مجالك استر واتجنعي لا تعاند بر تجنعي عرق بر تجنعي بور من تجنعي شدناك بور موقع وصلنا راجع بربرة مال والبور تجنعي وح على لي وحنا كوه هنا أنا مشرتو وحنا كوه من حقوق غيادي حقا كلها ذلك إلى ما ذيك المعارك وح البوه هلا يعني وإن قلنا مسوقين وحير هذا الواحد نجرع عليهم هكاس تانا وين لو قادا لقوا بارروشنا هذا؟ أو عادقوا بارروشنا هذا؟ وحنا كسر خلاصنا وركي كسر رمستريا شركة وحنا كبر يا إلهي سبحانه وتعالى إنه خلقه شرع الصومال نقول بتبادو من ماذا يوم شركة واحد بينه كشرة عقلي خلدنا فرتين نقول في قوام دواش وانا سارم ويجي وياه دانا نسكت بانك خلدنا نبي جن وحول عليه الصلاة والسلام انصر أخاك إن كان ظالما أو مظلوما وأنقر نبالي المركب والدلمية هاي وأوقر قالينا لكن مكو الظالم كي محان قبلنا قعانتها لقبنا يا أبو وارتيا قانتها وان قعانتها قبلنا وإن قعانتها قبلنا أولا شكوصي رضا ميدانك أو وحال ولاية هاي نحدا مشروع على بحيو سداد يكونتم بيقاتل ما إلهي بين ما واحد لقونا ولا كرا معقول ماها وإن نقطة وحصو مانا وذلينا لا تبتم وعدي حق لقاته حكومتنا وأنو عاوية بك إن شاء الله تعالى يدوكو نقوه قامية كل اللي بحبه تنبالي لي أنا ونواد يوسعونا إن شاء الله تعالى حق ذو وشكتب الدوت وبالله التوفيق والسلام عليكم ورحمة الله وبركاته.